درومی ہنزلا پات کی گنا غزا کوی سمر بخت ور دے چے رسول جنازہ کوی درومی ہنزلا درومی ہنزلا پات کی گنا غزا کوی سمر بہترین دے چے رسول جنازہ کوی درومی ہنزلا حضرت حنزلہ رضی اللہ تعالی عنہ اخبل بیبیتا جواب کی فرمائی در رسول اللہ دیدن چے اونشی درومی حنزلہ در رسول اللہ دیدن چے اونشی درومی حنزلہ زڑگے مکلا تسلا کری بی بی ستا دیدن باوشی کا اللہ کری درومی حنزلہ درومی حنزلہ پات کی گنا غزا کری سمر بخت ور دے چے رسول جنازہ کری درومی حنزلہ دا شاعر چے جی دا گنم دے راہی جان اغوی چے حضرت حنزلہ رضی اللہ تعالی عنہ تمرا دلیری سرا جنگ کو اور اللہ پلارے کی شہید شو لو اغا اخبل پشاری پا انداز کی مخیتا دا ارشاد فرمائی دوڑ لاسے پا وینو سردی درومی ہنزلا دوڑ لاسے پا وینو سردی درومی ہنزلا لکن کریزا چی بریخنا کبھی وی راہی جانا سوا دیر مزا کری درومی ہنزلا درومی ہنزلا پات کی گنا غزا کری سمر بخت ور دے چے رسول جنازہ کری درومی ہنزلا